پر کل جس حصے چ کنکریٹ کرن لگے سن نا، اس نی اس ویلے شٹرنگ لانے پے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 10 جولائی 2026 اور دن ہے جمعے نا۔ ماڑی طرفوں تساں ساریاں کی جمعہ مبارک۔ اپنیاں دعاواں وچ میکی لازمی یاد رکھے۔ شیئر کرساں تساں نال اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوا ہریام برج اسلام گڑھ سائیڈ نی۔ بالکل جناب، اس ویلے میں منگلا ڈیم نی بیس وچ موجود ہاں اور پانی جڑا وا بڑی تیزی نال ہن اپ ہوئی رہیا وا اور ادھروں بوٹا وچ بیساں اور جاساں اسلام گڑھ سائیڈ۔ اور اساں پتہ کہ بڑے جڑے پلر ہیں، انہاں نے کارنر جڑے، انہاں نے اوپر شٹرنگ ہوئی رہی ہے اور پھر کنکریٹ ہوئی رہی ہے۔ اور اج تکنے آں جلی کے کہ اج کیا کم ہوئی رہیا ہے۔ اور پھر جاساں تساں لے کے اسلام گڑھ سائیڈ اور پلی نی بیس وچ جڑیاں دیواراں بنی رہیاں نا، انہاں نی اپڈیٹ وی تساں نال لازمی شیئر کرساں۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ فائنلی تساں ویو تکنے پے ہو اس ویلے رٹھوا ہریام برج نا، اور اس سائیڈ اپروں اس نا کم جڑا سٹارٹ ہویا سی۔ سب تو پہلے جس طرح کہ تساں پتہ کہ جڑے آخری دوئے پلر ہیں، انہاں نیاں بیساں بنائیاں سن، انہاں نی سائیڈاں پر پائل کیپاں بنائیاں سن، اور پھر مڑی کے جناب انہاں نیاں بیساں بڑیاں کیتیاں، اور پھر اس تو بعد پلر جڑے دوئے نے آخری، انہاں دوواں کی بڑا کیتا، انہاں نی موٹائی ودھائی، پھر مڑی کے جناب شٹرنگ لگی سی اے آلی۔ اور اس نے اوپر 40 میٹر نا بیم ادھر بھی بنتا سی اور اسلام گڑھ سائیڈ پر بھی بنتا سی، اور پھر انہاں دوواں بیماں کی 40 میٹر نے کی بنائی کے پھر مڑی کے گینٹری فکس ہوئی، اور پھر 160 میٹر نا جڑا اے وایا نا، اے بننا سٹارٹ ہویا سی، اور بالآخر ریکارڈ ٹائم وچ 160 میٹر مکمل ہوئی گیا۔ لیکن اس تو بعد پھر باقی جڑے اس نے کم ہن نا، وہ سٹارٹ ہوئی گئے، اور اس ویلے بھی تساں تکن لگے ہو کہ اس نا کم جڑا وا کنٹینیو ہے۔ اس نے ٹاپ اپر پول تے لگی گئے، لیکن اجے اس نے اندر بیٹری وغیرہ لگسن اور لائٹنگ وغیرہ نا کم جڑا وا ہو رہنا وا۔ اس تو بعد پانی نی وجہ تو جڑا اس نی بیس وچوں لوہے نے پلر نا، اے لاسن، اے پکے نہیں لگے وے۔ اکثر اے جڑے نا دوستاں نے میسج اچھنے نے، اے لاسن، لیکن اس نے پر وزن نہیں ہے۔ تساں کی پتہ نا کہ اے آزاد ہے، اوپروں جڑا 40 میٹر نا بیم ہے نا، اے بالکل آزاد ہے۔ اے تکو ہاں۔ اگر بیس والی سائیڈ پر پانی نہ ختم ہویا تو ہوئی سکنا کہ ٹاپ اپر اسی لائی لیسن۔ باقی اے فولڈنگ جڑی اس سائیڈ نی ہے، اے وی لیسی، اس سائیڈ نی فولڈنگ جڑی ہے نا، اے وی لیسی۔ اور اس تو بعد جناب ٹاپ اپر تساں پتہ ہی کہ ساری صورتحال مکمل ہے، اور فی الحال ایکسپینشن جوائنٹس ہن جڑے نا، او اچھسن اور پھر انہاں نی فٹنگ ٹاپ اپر شروع ہوئی جاسی۔ اور سائیڈاں پر تساں کی پتہ ہی ہے کہ ورک کنٹینیو ہے۔ جڑے دوواں سائیڈاں پر کارنرز ہن، ہن اے سامنے تکن لگے ہو، اس کارنر نے اوپر بھی کنکریٹ نہیں ہوئی وی۔ اے تکو۔ اس نے پر سٹیل جڑا نا، او انہاں چھوڑے آ وے، لیکن اس نے وچ کنکریٹ نہیں ہوئی۔ اگر کنکریٹ ہوئی جانی نا، تاں پھر ایہہ جی لک بنے یار۔ اے تکو اس طرح۔ اور اس تو بعد جناب تساں کی فولڈنگ نظر آئی رہی ہے نا جڑی، اس فولڈنگ نا مقصد اے ہے کہ اس نے بیرنگ پیڈ چینج ہوسن اور اس طرح آہستہ آہستہ جناب انہاں نے اوپر تساں تکن لگے ہو کہ فولڈنگ لانے نا کم کنٹینیو ہے۔ اے تکو۔ اس فولڈنگ نے ذریعے بندے اپروں تھلے آسن اور پھر انہاں نی بیس وچ بیم نی جڑا نا جیک لاسن اور پھر مڑی کے دوواں سائیڈاں اپروں سیم ٹائم وچ آئی کے تے بیرنگ پیڈ چینج ہوسن۔ اے کم انشاءاللہ جیسے جیسے اگے ہونے جاسن، اے تساں کی دساں۔ اسے طرح جلے پھر میرپور سائیڈ اپر جڑے جڑے بڑے پلر ہیں نا، انہاں نے جڑے کارنر ہیں، اے رہنے، انہاں کی بھی فائنل کرسن۔ فی الحال اسلام گڑھ سائیڈ اپر کم کنٹینیو ہے۔ اسے طرح پھر اے جڑے بڑے پلر ہیں، انہاں نیاں بیساں نے اندر اتھا وچ بلاک لگے ہونے ہیں۔ اے تکنے پیو اس جگہ چ اے بلاک بھی جڑے نا کافی زیادہ شارٹ ہیں۔ اس لیول بھی تساں تکن لگے ہو، اس پلر نے اندر بھی بلاک کو نہیں لگے ہوئے۔ اے بلاک بھی لگسن جناب۔ اور باقی اے ساری ڈیٹیل سی۔ تھوڑی سابقہ اور تھوڑی جناب موجودہ کمے نی کیا صورتحال ہے، اے ساری انشاءاللہ تساں کی مزید اپڈیٹ اگے نال جلی کے دینے آں۔ اور ادھر بڑا خوبصورت جا ویو منگلا ڈیم نا۔ جولائی چ منگلا ڈیم جیہڑا فل ہونا سی، لیکن اس دفعہ تساں پتہ ہے کہ پانی سپل وے کھولی کے تاں سارا ایگزٹ کری چھوڑیا نے، اور دوبارہ تو ہن پانی جیہڑا نا اس نے اندر آئی رہیا ہے۔ تے اچھو ہن جناب جلنے آں بوٹے کول اور بہنے آں بوٹے اچ تے جلنے آں اسلام گڑھ سائیڈ اور تساں کی دسنے آں جناب کہ اتھوں وی اگر تساں کی میں کرین زوم کری کے دساں نا، تساں کی نظر اچھنی سی کہ کم اس ویلے وی کنٹینیو ہے۔ اے نظر آئی ہے کرین۔ تے اچھا ہن پہنچنے آں اسلام گڑھ سائیڈ۔ الحمدللہ پہنچی آئے ہاں اسلام گڑھ سائیڈ۔ اور اس سائیڈ اپر اج کرین ورکنگ وچ ہے۔ شٹرنگ پلیٹاں مزید جیہڑیاں نا او لگن لگیاں، کیونکہ کل جیہڑی کنکریٹ ہوئی ہوئی سی نا، اس نیاں شٹرنگ پلیٹاں کل لان لگے سن۔ اج بالکل سٹارٹنگ اچ ہی ہیں، جیسے اسلام گڑھ سائیڈ اپروں سٹارٹ ہونا نا پل تے تقریباً چوتھے پلر پر ہیں۔ کل نے ولاگ اس تکیا سی کہ شٹرنگ پلیٹاں لان لگے سن، اور اج دیکھو جناب، اوہی بالے، اوہی شٹرنگ پلیٹاں جوڑن لگے ہوئے ہیں۔ کنٹینیو آئے جناب، اس تو اگر اگلا پلر تکا نا، تے اس نی شٹرنگ وی فائنل ہوئی گئی ہے۔ اے تکنے پیو، بلکہ اس نی تک کنکریٹ وی لگنا فائنل ہے، کیونکہ اس نے اندر جیہڑی پیکنگ لانے نا، اے بالکل اینڈ پر لانے۔ اے وی ریڈی ہے، ٹھیک ہے۔ اور اس تو اگلے اگر تساں دساں نا، اس نی شٹرنگ پلیٹ کل لانے سن پے، اور اس تو اگے وی جناب سارے اس سائیڈ نے جیہڑے نا، اے تکنے پیو۔ ماشاءاللہ، کافی زیادہ کارنر جیہڑے نا، او فائنل ہوئی گئے نا۔ اور اس سائیڈ اپر تساں دسیا سی نا، چوتھا پلر ہے، اس کی ہن اس ویلے کم کرن لگے نا، فائنل کرنے پے۔ اس تو اگے جیہڑے نا، اس سائیڈ اپر پھر ترے رہی گئے نا۔ اسے طرح اس نے اپوزٹ سائیڈ ہے نا جیہڑی، اس نے وچ وی ایہا حساب ہے۔ اور اس نے وچ اے جیہڑے پہلے دو نا، اے بالکل بنتے ہوئے جناب، اے تکن لگے ہو۔ اور اس تو اگے ہن جسٹ تیسرا نمبر والا اے رہی گیا ہوا ہے۔ یعنی کہ بہت جلدی جیہڑا نا اے کم وی فائنل ہوئی جاسی، اور پھر اس نے جیہڑے اندر آلی سائیڈ پر جیہڑے بلاک کرنا، پھر کنٹینیو انہاں کی بنانا شروع کرسن، اے آلے جیہڑے بلاک کرنا۔ اے اگے تساں دسیا سی نا، اک جیہڑا نا او ٹرائل پر بنایا سی نے، اور اس تو بعد پھر اے اجے کافی زیادہ رہنے پے، پھر کنٹینیو انہاں نی شٹرنگ ہوسی، کیونکہ اتھا وی سریا ایریا جیہڑا نا مزید وی لانے نے، کچھ سریا کھلتیا وی ہے، باقی بلاک ہے جیہڑا او بنائی کے تے اس نی شٹرنگ پھر کرسن۔ رٹھوا ہریام برج اسلام گڑھ سائیڈ نی اپڈیٹ تساں نال شیئر کری رہے ہاں۔ بڑے پلر نے جیہڑے کارنر ہن، انہاں نے اوپر صرف سٹیل لگی ہے سی کچھ نے اوپر، اور انہاں نی جناب ہن اس ویلے فائنل شٹرنگ ہوئی رہی ہے، اور پھر اس تو بعد پھر ٹاپ اپر انہاں نی کنکریٹ ہونی ہے۔ اور اس طرح جناب اے جیہڑا پینڈنگ کم سی نا، جیہڑا پچھلی کمپنی چھوڑی کے گئی وی سی، اے اس کی اس ویلے فائنل کرن لگے۔ ادھر نی ساری صورتحال وی تساں تکی ہے۔ اور اچھا، ہن جلنے آں اپنی آخری منزل پر اسلام گڑھ سائیڈ، اور پلی نمبر 1 نی جڑی بیس ہے، اس نی اپڈیٹ تساں نال شیئر کرنے آں کہ اس ویلے اتھے کیا کم ہوئی رہیا ہے اور کتنی دیوار جڑی دوسری ہے نا، او مکمل ہوئی گئی ہے۔ فائنلی آئی گئے آں اسلام گڑھ سائیڈ۔ ہن جلنے آں پلی نی بیس وچ اور تساں کی کمے نی اپڈیٹ دینے آں کہ اج اس ویلے کیا کم ہوئی رہیا ہے۔ جی جناب، رستہ بڑا مشکل ہے اتھا نا، اور بڑا احتیاط نال ڈھلنا پینا ہے، تکنے پے او۔ اور اس سائیڈ پر دوسرا جڑا اس نا سٹیپ ہے نا، اس کی شروع کری کندا نے، اس نے اندر پتھر پان لگے ہوئے نے، بیس جڑا نا کنکریٹ پائی ہے نے، اور کل جس حصے چ کنکریٹ کرن لگے سن نا، اس نی اس ویلے شٹرنگ لانے پے۔ ایک سائیڈ نی دیوار جس طرح کہ تساں پتہ ہے کہ مکمل ہوئی گئی ہے، اور جڑی دوسری سائیڈ ہے اس نی بیس فائنل ہوئی گئی ہے، اور اس نے اوپر اج پہلا سٹیپ جڑا ہے وہ کنٹینیو کیتا نے، اور اس ویلے اس نے اندر پتھر پان لگے ہوئے نے، اور اس تو اگے ہاف ہے نا جڑی اس نی شٹرنگ ہونی پئی ہے، کیونکہ ادھی ادھی کری کے بنانے پے، سیم ٹائم ہی ساری نہیں مکمل کرنے پے۔ اور جس ڈیک نے اوپر گڈی کھلتی ہے نا اس ویلے، اے اس نے اگے جڑی نی پوری دیوار نویں بنتی ہوئی ہے، اور آئل وغیرہ آندا نے اتھے۔ مزید پتھر نا جڑے او وی اتھے لئی آندے نے۔ پچھلے جتنے پتھر سن نا، او سارے کل ختم ہوئی گئے سن، اور اس ویلے دوسرے سٹیپ نی جڑی ہے او کنکریٹ شروع ہونے آلی ہے، اور بیس وچ کنکریٹ پائی کے مڑی کے ہن اس نے اوپر دوبارہ تو پتھر پان لگے ہوئے نے۔ اسلام گڑھ سائیڈ اپروں پلی نمبر 1 نی جڑی بیس ہے، اس نا تساں ویو تکنے پے او، بالکل جناب رٹھوا ہریام برج آلی سائیڈ پر جانے آلا اے رستہ ہے۔ اور جس طرح میرپور سائیڈ پر دو پلیاں بنتی ہیں نا اسلام گڑھ سائیڈ پر جانے واسطے، پلاں نے اوپر، اسے طرح اسلام گڑھ سائیڈ پر بھی ایسا اتفاق ہے کہ اس سائیڈ پر بھی دو ہی پلیاں بنتی ہیں، اور دو ہی جگہ بالکل سیم ایہا جی لک سی کہ اس نی بیس چوں پانی اگے جانا ہوئے اور اتھوں انہاں پلیاں بنائی کے تے اسی کنیکٹ کیتے ہوئے، اور اس تو پہلے دیواراں نہیں سن بنتیاں اور پانی اتھا لگنا رہیا وا ذرا 18، 20 سال، اور اے سارا جڑا اس نا پلر نی سائیڈاں پر جڑی مٹی شٹی سی نا، اے سارا کچھ جناب اتھوں سرکی گیا، اور اس کی ہن سیٹ کرنے واسطے بیس دیواراں بنائیاں نے، اور پھر مڑی کے اے پورا ڈیک جڑا اسی سیٹ کرسن، اس پر پتھر لاسن اور پھر کنکریٹ کرسن۔ اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کری رہیا ہاں رٹھوا ہریام برج نی، اور تساں کی اسلام گڑھ سائیڈ نی ساری اپڈیٹ اس ولاگ نے اندر دتی ہے۔ جیڑی دیوار انہاں پہلے بنائی ہے نا، اس سائیڈ اپر جیڑی فائنل کری چھوڑی ہے، اس نے وچ تاں پارلی دیوار وچ ایک فرق ہے کہ اس نی جیڑی پارلی سائیڈ ہے نا، ادھروں انہاں مٹی نے نال ہی اس کی اٹیچ کیتا ہوا ہے، یعنی کہ سنگل سائیڈ اپر شٹرنگ لائی ہے اور پارلی سائیڈ جیڑی ہے نا کنکریٹ پیسی اور ادھروں مزید شٹرنگ جیڑی ہے نا اس سائیڈ اپر نہیں لائی نا۔ لیکن اے جیڑی سائیڈ سی نا، پہلی، اس نیاں دوواں سائیڈاں اپر جیہڑا ہے نا او شٹرنگ وی لائی ہے نے، اور اس نا گیپ کیاں کہ کافی زیادہ سی نا مٹی نالوں، اس وجہ توں پارلی سائیڈ پر صرف سنگل سائیڈ لائی ہے اور دوسری سائیڈ جیہڑی ہے نا کٹائی کری کے اس کی لیول کری چھوڑیا ہوا ہے، جس نے اپر تساں کی نشان وغیرہ نظر آئی رہے ہیں۔ اور انہاں نے پیمائش لکھی ہے 1 میٹر، اگے 5 میٹر، پھر اگے 10 میٹر اور 15 میٹر، ٹھیک ہے۔ اے ساری پیمائش جیہڑی ہے نا، اے لائی ہے اور پارلی سائیڈ انہاں اس نے وچ شٹرنگ نہیں لائی۔ جی جناب، اے سی اج نا ولاگ۔ امید کر رہا کہ تساں کی پسند آیا ہوسی، تساں کی کمپلیٹ ڈیٹیل دتی ہے کہ اسلام گڑھ سائیڈ پر کیا کم ہوئی رہیا ہے۔ انشاءاللہ نیکسٹ جیہڑی وی اپڈیٹ ہوئی، اس نال لازمی شیئر کرساں۔ تو ہن میکی اس ولاگ وچوں اجازت۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے اور بیل آئیکن کی پریس کر چھوڑے۔ تو اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔